سیرولگه پارسال بکشته بوم. دیانه نکندم. هتی بانسه تا امسال. انه بزرگترم ببو. بشم باغ جا سیرول بیچم. نهار خوایم سیرقلیه چاکونم. عجب سیرول. یه ذره زردچوبه دوکونم. امسال اما اولین باره کره سیرقلیه چاکونم. بخاطر اینکه سیر می‌شه تازه فارسه، کره سیرقلیه چاکونم. سیر محلی و خوشمزه. ایمونه حالا ده شاخه بوکونم، ده سرمای هوا نخلان شاخه بوکونم. بخاطر ها گیرانم. ولی بهار بیشتر فراوان‌تر. ولی انه مزه خیلی خوبه. افنه انه آورد بازار. انقدر دسته و 50 تومن. انقدر دسته. ولی من ایزه با انصاف چاکودم، زیاد درشت چاکودم. ولی اشان دو تانه نصف کونم. بعدم کوارم با هم زنه دهم. پس سیرول نیو، بازار سیرول اطمینانی نیو. تو چاکونی من کمو ده خورده کونم. انه ضایعات زیر پاک بیته. زرد ولکن. زرد ولکن. زیاد زرد ولک نه. نه، خوشبختانه. من سیرولک از ریز درجه. دوست نرم درشت بخو. خدا جان بالا. حالا تره و مایزه که درشت درجه. بخاطر اینکه آوا بخو. یخچال نخینه مزه همه عوض بو. سیرولکم نوشستم. بخاطر اینکه اتی ارجنه اونه شورم مر اوتو تمیزتر بو. اوتو نه بلکه خوم نتونم تمیز کودم. دنو لله میان اسپار نی. بخاطر هن کره شورم بده آب کشم. قدیم. همین کبابی مخره جوش کنم. دره بنهم. سیبل بوده سرخ بودن دوکنم. اناره خوایم از درخت جا بیچینم تازه زیتون چاکنم. این دو قلوب. بیچینم. الان چوچاق تا شاخه بوده، تابستان از بین شو. از الان ده اما هر چی چاکنیم، از این چیزانا باید چوچاق دوکنیم. کله کباب، زیتون، کل غرابج. همه چوچاق. چه سبزتره. همه تازه نمیاره. نمیاره تام بلند بو. خیلی راحت‌تر شه برسن. نه، یه ذره بلندی بداره، نه وسط. پوست کلفت، مزه شین اناره اونو. بینم، وی. انار از درخت جا بیچینی زیتون چاکنیم، اونو مزه فکر کنیم بهتر. تا فریزی بی. تا چند تا چاکنم؟ بس، ایته تی چاکن بس، سی تون دام. همه زیتون پرورده، همه از باغ بیچینم. چی بای بیرون بای. الان فقط ترشی. مستنگ بده، یه گریشت. عجب چیزی ببین، به. خیلی عالی بود. خیلی عالی، چون همه از باغ بیچم تازه. نه. خب، بس. انه از آب دره، انه آب از خشک بوبو، بعد انه روغن زرجوه زنم، بعد سرخ بوبو. سیرور ریز بو، ایته می دس جا گرد بوشته. زرجوه دوکنم. انه می تخم مرغانه اشکنیم. اما خیلی مقاومه. اما دنه بشکنه خودش نشکنه. چه حال چه؟ چون بوکودم. هفته. انا زنم هنه جی. انم هشته. فعلاً بدن هشته. زرجفه دکنم. یه ذره نمک. انا قشنگ اتو سفیدی زرده اتو گلچینه با هم زنم. سری قالی خان چکنم. نهار کره ترش چاکونم. تو پلا خوری؟ پلا با ماهی خوری زه. کوسموس زیاد نه. بی. زیتونه بده، مزه وردار. وای، کجا مهمان داریم؟ بی. این زیتون چقدر خوشمزه. آها، مثلاً می‌ریزم. من واسه فقط باقالی ریخته بودم. ببخشید، این دفعه واسه زیتون ریختم. تو رو می‌خواد. شیرینه، خیلی خوشمزه. تو رو به هویجی. جای کی خالی؟ من می‌گم جای مهمونا خالی، جای مامان چرا خالی؟ جای کی خالیه؟ جای ماما. ماما؟